اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش انگو تالان انت برمش و برمش ءِ شاہتمیں گوشداروکاں چہ شما چہ لوٹیں پہلی کہ ما دیر آید و درست آید، بلے دیر آتکگاں تو درست آتکگاں۔ ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ شما سوت و پربند ہم اشکتا، بلے ما ہم جہد کنیں کہ شمارا وشنود بکنیں، پرچہ کہ ما کمکے چہ وتی کار یا چہ کارگشادی یا چہ کمکے دزگٹ بوتاں و پدا منی اسکرپٹ ہم تیار نہ بوت۔ چوشکہ مروچی ہمے روچے، مروچی کہ روچ وانگ و زانگ ءِ میان استمانی تکا روچ دارگ بوگ ءَ انت۔ اے بابت ءَ گپ و تران کنیں و مرچی ہم جستے ہستیں دیوان ءِ ہاترا۔ جی۔ فرم شعرے بل گرادا۔ نزانی چی گوشگ ءَ۔ بلے ہو۔ گشک آپ چیارا گوشاں؟ گشک آپ چیارا گوشاں؟ اے چیزا را پٹ و پول بکنے، مارا بگوشے گوں۔ و دیوان ءِ توکا شمئے نامانی ہواریا، ہوار گیجگ بیتیں، ہوار کنگ بیتیں۔ و بلے تب پدا ما گوشاں کہ نازرکاں، تبانی نازرکی، نو چون بی، چے وڑ بی، الزام جنگ، الزام تراشی، یکے ءَ را گوشگ، پا پشتا گوشگ، اور آئی ءَ را تنگ کنگ، و سائیکینس ءِ انچو کمزوری، و اے مئے شعوری نہ انت، بلکن ہما تعمیراتی سوچے ءَ گوں بندوک بہ بیں۔ ہما کہ دیوانانی توکا گونڈیں گونڈیں گپ باں، آ گپانا ما کجام حدا مارا جنگی انت و چون مارا جنگی انت، پدا آئی ءَ را دگہ وڑیں شکلے دیگ و آئی ءَ را دگہ وڑ کنگ، بلے اے ہستیں۔ پرچا کہ زالبول ءِ تبے ہنچیں۔ و گوشنت کہ اسلامی نقطہ نگاہ ءَ گوشنت کہ زالبول چہ پہلو ءَ چہ در اتکا چو پہلو ءِ وڑا چوٹیں۔ اگن تو آئی ءَ را سیدھا کنگ ءِ کوشش ءَ بکن، گڑا آ چہ تو چہ پروشی۔ برداشت کن ہمے وڑا۔ اگن موزیں، موزا ما بچاریں، موزا تو پوستا بجن کہ آ ہما وڑیں۔ اے تو سیدھا بکن، گڑا پروشیتیں۔ خیر، اسلامی نقطہ نگاہ ءَ اے گوشگ بوتگاں، پمشکا ما اے گپانا ادا دہرائیں۔ بلے بہرحال، وتی نظرا، وتی شہارا، وتی مہارا ہنچو دور بدارے، انچو دور بدارے کہ منا یک شریں شہری گوشگ بہ بی، منا یک شریں نامے بہ بی، من ہمدا بونڈ ءِ بونڈ مباں، من دیمروی بکناں، من یک نامے بہ بی، من یک پجارے بہ بی۔ اگاں بچاراں کہ مرچی باندا واٹس ایپ ءِ یک رہبندکاری ہم دیما اتکا، اودا باوست بوگا ہاں، اودا دیوان بوگا ہاں۔ عزت دار وتی عزت ءِ ہاترا وتی عزت ءَ را پہریز کنگا انت، پرچہ کہ اے ذاتی معلومات کہ ہر کسی بہ بنتیں، کجام یک تکیہ بہ بنتیں، آہانی کارمرزی چی بیتیں، ایشی ءِ باپشت ءَ چے مقصد است انت و چون و چے وڑیں نپ و پائدگ بنتیں، اے ردا باز چیز اشکنگ بوگا انت و باز چیز اشکتا و اے چوناہا دراجیں۔ جی ہو۔ اے چوناہا یک دراجیں باوستے بیتیں، اے چوناہا اے یک دراجیں باوستے بیت، بلے بہرکیف اے نوکیں ردوم زوروکیں چیزارا موہ موقع رسگا انت، بزاں مئے نوکیں پدریچارا۔ اگاں ما وانگ و زانگ ءِ ردا بیائیں کہ مروچیگیں روچ چونکہ وانگ و زانگ ءِ ردا دارگ بوگا انت، دسمبر، بزاں دسمبر ءَ 2018 ءِ دسمبر ءَ اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءِ نیمگ ءَ بوتگیں قرارداد کہ 24 جنوری ءَ وانگ و زانگ ءِ میان استمانی روچ ایر کنگ بوت کہ ایشی ءَ پد 24 جنوری 2019 ءَ وانگ و زانگ ءِ اولی میان استمانی روچ دارگ بوت کہ ایشی ءِ مول و مراد ماں دیمروی ءِ واستہ وانگ و زانگ ءِ ارزشت ءَ دیما آرگ انت۔ اقوام متحدہ ءِ میان استمانی ہما چارٹر پہ انسانی حقانی سیکشن 26 ءِ ردا وانگ و زانگ بنی آدم ءِ بنکی حق انت۔ ہمے چارٹر و لس مہلوک ءَ مپت ءَ بزاں لازمی انت کہ آئی ءَ را بنیادی وانگ ءَ را پرز کنگ بوت و وانگ و زانگ ءِ حاصل کنگ ہر بنی آدم ءِ بنکی حق انت۔ وانگ نہ ایوکا دربرجاہ ءَ مکتب ءِ نام انت یا دربرجاہ ءِ نام انت، اے نہ انت، بلکنا وانگ و زانگ یک انچیں ٹوہیں چیزے، یک انچیں عملے کہ ایشی ءِ ردا یک مردمے، یک پردے، یک قومے وت زانتی زرت کنت انت۔ و اے عمل ہما راج ءِ بہرآمدیں مردم ءَ را آئی ءِ مارگ و زانگ و شعور آئی ءَ را دنت انت و اے نوکیں پدریچ چہ ہما وانگ و تربیت ءَ را ردوم دنت کہ آئی ءِ زند گوازینگ ءِ طرز و طریقہ آئی ءَ را گوشیت گوں، آئی ءَ را شیوار کنت۔ وانگ و زانگ ءَ چہ یک قومے وتی دود و ربیدگاں زانتیں، ذہنی، پگری، ہما پت و پیرکی جائیداداں آؤکیں نسلاں تک رسینیت و آہانا آہانی زندگی ءِ ہما مقصدانی شوق ءَ ودی کنت کہ آ آئی ءَ اختیار دار انت۔ و وانگ یک ذہنی، جسمانی و ادب و اخلاقی تربیتے کہ ایشی ءِ مقصد برزیں طبقہ یک تہذیب زرتگیں مردین و جنین ودی کنگا انت کہ آ شریں انسانی ارزشت ءِ دگہ ملک و ریاست ءَ ذمہ داریں شہری وتی پرزاں پیلا کنگ ءِ لائق بہ بنت۔ وانگ ءِ چوناہا لبز عربی زبان ءَ چہ زورگ بوتا، علم نا، علم زورگ، بزاں تعلیم یا وانگ و زانگ، تعلیم ءَ را عربی ءَ یا وانگ ءَ را عربی ءَ گوشاں علم۔ نوں علم زورگ بوتا، ایشی ءِ مطلب بزاں کسی ءَ را چیزی، کسی چیزی ءَ چہ چیزی سرپد بہ بی اور آئی ءَ را اے حق ہست انت کہ ہا بزانت کہ اے چیز ءَ را چے گوشاں۔ چوش کہ مروچی وانگ و زانگ ءِ بابت ءَ ما گپ و تران کنیں، گیشاں چہ گیش بوانے بس، بوانے بس، بوانے، پرچہ کہ وانگ و زانگ بنی آدم ءِ سہمی چم ءِ گونگ ءَ زانگ بیتیں، بلے وانگ و زانگ اے نہ انت کہ تہنا من تو نصابی چار کتاب وانیں، بلکنا ابید چہ ایشی ءَ وسیروا فی الارض، قرآن پاک ءِ توکا بہ مانیں کہ سرزمین ءِ دلبند ءَ بپٹ و بچار کہ چے ہستیں۔ پربند ءَ چہ رند پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ چونیں موسمے ڈکالیں، گیمرتاں بہار سبز ٹالیں، پہ وشیں موسم ءَ ہزامے زرتگ مولماں زہیر نالیں۔ سبزیں آزمان ءِ دیما نیستیں جمبرے استالیں، منزل بجتگ مہرانی و انگت اچ منا بے حالیں۔ گوں عشق ءِ بے سریں سوداہاں، گوں عشق ءِ بے سریں سودایاں مپتا سر غنی جنجال انت۔ و غنی امل ءِ پربند کہ گوں منا زہر چیا باریں بگوش، گوں منا زہر چیا باریں بگوش، چو گلگ دار چیا باریں بگوش۔ ساہتے نیائے منی کل ءِ دپا، ساہتے نیائے منی کل ءِ دپا، انچو گستایاں چہ تئی مہر ءِ سرپا، اچ ما بیزار چیا باریں بگوش۔ او چو گنوک کرتہ ترا جوریں بداں، سرجنے تر ءَ ماں ویرانیں لداں، سارو تو بے سار چیا باریں بگوش۔ من نہ کرتہ تئی درا بازیں خطا، مپت و ناحق ءَ چیا بوت خفا، چم و پیشدار چیا باریں بگوش۔ تو غنی پہ کئی امیتا نندے، واہگے شعراں وتی پر بندے، موسما پلگار چیا باریں بگوش۔ گوں منا زہر چیا باریں بگوش، چو گلگ دار چیا باریں بگوش۔ ٹیلیفون گوں ما جڑتا، جہد کنیں کہ شمارا ہوار بکنیں۔ چونکہ وانگ و زانگ ءِ مرچی روچ دارگ بوگا، یک جستے ہم ما کتا، گشک آپ چی یے؟ جی، السلام علیکم، کئے چہ کجا چہ جڑتگے؟ جی، السلام علیکم۔ شمئے توار نیاگا ایں، شمئے کرا کاردامیانی ایشو ہستیں، پرچا کہ لائن ول جڑتا، بلے شمئے آواز مارا سر بوگا نہ۔ جہد بکن، پدا مارا گوانک بکن، ٹیلیفون بکن، آہگے گوں ما جڑگے گوں دلے جہلانکاں منتواریں۔ سلامتی پہ شما۔ جی، ٹیلیفون 0852414330 ءِ سرا گوں شما ہمراہداری کنیں۔ جی، کئے چہ کجا چہ جڑتگے؟ من سر نازش گپا یاں۔ جی، نازش۔ گشک آپ چی یے؟ نزانی سر۔ بھائی، نزانے۔ شر۔ بگوش وانگ و زانگ ءِ بارہ ءَ منی گوہار۔ اچھا سر، مرچی باز ڈولداری من گپے کت وانگ و زانگ ءِ بابت ءَ۔ جی۔ ما بچاریں کہ وانگ و زانگ بنی آدم ءِ کہ ہستیں بنکی حق ہم زانگ بیت۔ وانگ و زانگ کہ ہستیں زالبول و مردی آدم ءِ سرا فرض ہم کہ ہستیں قرار دیگ بوتگ۔ چاہے آ دینی تعلیم بہ بی یا کہ دنیا۔ ہما راج و قوم دیمروی کنن کہ آ گوں وانگ و زانگ ءَ ہمگرنچ بہ بی یا کہ مردی آدم بہ بی۔ مگر منی ہیال ءَ وانگ و زانگ یا کہ راج و قوم بہ بی، آ سرجم نہ بیت۔ پرچا کہ زالبول کہ وانیت، گڑا تئی راج، تئی قوم کہ ہستیں دیمروی کت کنت۔ و وانگ و زانگ کہ ہستیں ترا ادب، ترا سکارنی، و ترا کہ ہستیں شعور و آگاہی کہ ہستیں دنت۔ و وانگ و زانگ ءَ چہ ابید کہ ہستیں مردم سرجم بوت کت نہ کنت۔ بلے۔ وانگ و زانگ چہ ہما کہ ترا مہر و سکین کہ ہستیں آ بخشائیت۔ بلے۔ و بغیر ءُ پدا کہ استیں ما گیشتر گندگاں کہ مئے نودربر کہ استیں، بلے۔ وتی ہما نصابی کتاباں گوں ہمگرنچ آں۔ ما گوشاں کہ ہرچ وڑیں کہ استیں ترا علم بہ بی، ہما علم ءَ گوں ہمگرنچ بہ بو۔ فلسفہ بی، سیاست بی، مذہب بی، لبزانک بی، یا کہ جنرل نالج بہ بی، جی، جی۔ ایشاں گوں کہ استیں مردم ہمگرنچ بہ بی، گڑا کہ استیں دیمروی کت کن، وتی توکا کہ استیں زانت ءُ شعور ہم کہ استیں آورت کت کنت۔ بالکل راست گوشے، باز تچکیں ءُ باز جوانیں گپ ات منی سنگینیں گوہارے۔ منی سنگینیں گوہار، من ترا سئے جست کناں کتاباں۔ زرد ءِ پاہار کئی کتابیں؟ مراد علی مہر ءِ۔ گمرگال کئی کتابیں؟ ٹھیک ہے۔ گمرگال۔ گمرگال، نزان۔ روچے ساہگ کئی کتابیں؟ روچے ساہگ منی ہیالا داد ءِ۔ علی جان داد ءِ۔ گپ پچیا کنے؟ سرجم ءَ بکن نا۔ دو تو زانتا گڑا تئی واسطہ خاصیں انعامے ہستیں، یک کتابے۔ آؤ سر جان۔ ایر کہ دیانے، دیانے، انشاءاللہ ترا دیانے کتاب ایراں، تو یک روچے چکرے بجن، بیا ادا ریڈیو ءَ، ما ترا چاہے ہم وارینے، ہمدا ترا کتاباں ہم دیاں۔ ما ترا تو انو ارزشت آئی ءَ گوشت، چریشی ءَ چہ مستریں گفٹ کجام ایں؟ اے بلائیں سوال ایک، پدا بلائیں کہ اسے گفٹ ایک۔ انشاءاللہ، انشاءاللہ زوتاں چہ زوت۔ بلے اے گفٹ ءَ مارا چے کتا، ما نزاناں، مئے گوشداروک دگہ ڈول سرپد بوگا ہم۔ من زی تئی گوما جوکے باریں کو، مسکرائے کو، اور اے جوک ءُ مسکرا منی گٹا پیٹ بو۔ یکے پدا منا فون کتا۔ یکے منا فون کتا، گوشی تو منی نام گپتا، بابا من کسی نام نہ گپتا، ریڈیو توکا من چون شما نام گری۔ اے چونیں خبراں؟ انگتے مردم دلا وت شک بی، بلے بعد اش کہ مردم شک مہ بی۔ او اے گپانا چو دگراں بدگمانی خراب ایں۔ انسان گندے سائیکی شکار بو، آماچ بو، گڑا آ وڑ شر نہ۔ باید نہ کہ ما زالبول کہ استیں ڈائریکٹ ڈپریشن ءِ آماچ، ہمے واسطہ شک ءُ گمان کہ سک باز دارا۔ بالکل، بالکل۔ لک منت وار آہگ ءِ گوما جڑگ ءِ، وتی ہیال داری ءَ بکن۔ بانک سنگین گوہار نازش۔ نازش یک شریں چہر ءُ شبینے ءِ واہندیں، شریں گپ جن، سرپدیں گپ جن، سرپدیں مردمے۔ 0852414370 ءِ سرا کہ ما جستے کتا، گمرگال من ترا گوشاں گوں غنی حمل ءِ کتابے۔ تو نزانت کہ ایشی شعر من نوں دو ونتگ، باید تو بزانت غنی حمل ءِ شاعری کتابے کہ آئی توکا شعری چی مانا۔ جی، 0852414370 ءِ سرا شمئے ٹیلیفون مارا پکار، پکار، پکار۔ جی آؤ، لگتا تئی نمبر۔ السلام علیکم، کئے چہ کجا چہ جڑتگے؟ السلام علیکم۔ جی، مہربانی۔ تئی کرا ٹٹو دامگ نیستیں، کاردامی نیستیں، کاردامی، ٹٹو دامگ انٹرنیٹ ءَ را ما گوشیں، کاردامی بزاں من نیٹورک ءَ را گوشیں۔ لک منتوار آہگ ءِ گوما جڑگ ءِ، تو جہد کنگ ءَ ئے، بلے جہد بکنے کہ یک انچیں جاگہے نیٹورک کاردامی ءَ اودا بہ بیتیں، گڑا شمئے گپ مئے گوما بنتیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، محمد بخش قومی چہ گومازگا۔ جی، جی، واجہ محمد بخش قومی، پلے پشتا ہم ٹیلیفونی اتکا، آئی ءَ را ہوار بکن، مکنے؟ ہاں؟ الحمدللہ، شما وش و جوڑ بوتگے واجہ؟ شکر الحمدللہ، من طرفا اللہ سویلا باز باز سلام کا۔ جی، وعلیکم السلام۔ تو مرچاں بلے بے وفائی کنگا نے آہگے دیوانا۔ ما واجہ آگا ہر روز جنگا ہے، شکر پی ٹی سی میں برے برے دا لین نبی میں کرا سخت چینے۔ ہاں۔ ارے یار برے نی۔ تو چون جنگا ہے تے؟ نیٹورک کو میں نیمگا نی نا۔ تو گھر روی لیٹی کے سر جنگا ہے تے بلکہ؟ ہاں۔ یا ازران سر جنگا ہے تے؟ تو ماجہ نے ملارے نے ملی تے۔ جی بگوش، وانگ و زانگ ءِ ارزشت ءَ بگوش کہ تو نہ ونتا۔ وانگ و زانگ اسے، وانگ یک بلائیں زمیں چیزے، یعنی کہ انسان وانی یا کامیابی بغیر وانگا ہچ نہ زانت یعنی۔ بلے۔ تو وت ونتا انا، چونت ونتا؟ ہاں، واجہ ونتا، بلے ما باز غلطی کتا، یعنی ما پنچ جماعت ونتا، آ زمانگا میں کرا تعلیم مالی نشتا، صرف ٹاپ یعنی مڈل بیتا۔ ہشت جماعت ءَ مئے بارگا۔ ہشت ءَ بوتا۔ تو پنچ ءَ وت۔ ما پنچ جماعت ءَ گڑا ما وتی وانگ یلہ داتگ، ما وتی ہزیجا۔ اچھا، نو تو باز پسٹائینتا۔ ما انی انچو واجہ پسٹائینتا، ما سک پسٹائینتا کہ ما چیا نمس منی ماتا گو بوان مرو بچو دبیا مگو ما رواں۔ ما رواں۔ ما زر کلدار کمائیں۔ یک ماسٹرے ہستے، ماسٹر سہاکا ادا مردی کلاس کو نشتگ۔ بلے واجہ۔ بلے واجہ۔ وفات تہا۔ اچھا، وفات بوتا۔ آ یک بلائیں ٹیچرے تھا، من آئیا باز کو شری محمد قومی صاحب تو دانا مرو تو بہت ہی ٹائم سک شاوے، لیکن من نوانا کہ من فیل بیتگا، من ایک بار فیل نہ بی، سالا فیل بیتگا۔ بلے۔ من غلط سے مڑی غلط تھا۔ جی ہاں، منی الم تو جست پسہ، تو جست پسہ زانے گندے، زانے بگم زانی نی بس۔ جست کا وجہ نظارہ من یش نہ۔ ارے، شو چوش کنے زمانگے نماسگ۔ بلے آگے گوں ہمراہ داری کنگے، لک منتوار، لک منتوار۔ سلامت باتے۔ مہربانی، منتوار۔ گوں ما ماما بخش قومی گپا ات، باز جوانیں گپ جنت اور یقیناً سرپدی ایں گوشداروکے، بلے ٹیلیفون ملتا دو، دوئینا ہوار کنگے جہدا کنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چی جڑتگے؟ شم اورماڑہ، عیسیٰ مراد۔ جی، جی، عیسیٰ مراد، وش اتکے۔ عیسیٰ مراد، چے گوشگ لوٹے دیوان؟ وشنام باتے گوں کارندہ و گوشداروکاں آواز۔ جی، جی بگوش۔ جی بگوش۔ آواز نئے۔ آواز نہ آگیں چو؟ منی آواز نہ اتیں؟ جی۔ جہد بکنے کہ بچا موبائل سرا شما رنگ کنے، اے کار دامی یعنی ایشو ہستیں۔ یکے ایشیں کہ ادا اسٹوڈیو توکا، اے کہ مئے ادا ریڈیو ایں، اے ریڈ زون ایں۔ تربت ءِ ریڈ زون گوشگ بی۔ ادا کجام بھی ٹیما کسے نیٹورک ایشو بیتیں، پرابلم بنتیں۔ اور نیٹورک کے مسئلہ بن، کار دامین کے مسئلہ بن، گڑا شمئے ٹیلیفون نہ لگا۔ جی، تئی ٹیلیفون ہراب ایں، جہد بکن دگہ ٹیلیفونی بزور یا پدا بجا مارا گوانک بکن۔ جوڑگے لک منتوار کہ شور آئی توکا سک باز ات، گڑا اے وڑا فلکچویٹ بی، بلکہ ڈسٹارشن زیادہ بیتیں، پمیشکا ما، جی۔ نو اے وڑا کجا گپ بی؟ ہچ گپ نہ بی نا خالد؟ ہچ گپ نہ بی، ہچ۔ منی لائن ہراب بو۔ جی۔ جی، السلام، سلام، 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 سلام۔ برے نو چارن۔ مئے گلیں گوشداروکے کہ ٹیلیفون لگتا، بلے جہد بکن، پدا مارا گوانک بکن، ٹیلیفون انو کٹ بکن کہ تئی ٹیلیفون، تئی لائن صاف نہ ایں۔ سک ہراب ایں، سک ہراب ایں۔ جی، برے شے چاریں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کم، کئے گپا، تئی آواز سک خراب ایں، شور پیداک ایں۔ جی۔ لائن سک خراب ایں، ما کنٹینیو کتے نہ کنیں، معذرت لوٹیں، پہلی لوٹیں کہ تئی آواز سک خراب ایں، ڈسٹارشن سک باز پیداک ایں، او گوشاں کر کنگا ایں۔ او اے ڈولا نہ بی نا، نو پمیشکا ما کٹ کت، کنٹینیو کت نہ کت۔ بہرحال جہد بکنے کہ ٹیلیفون ہم شریں بزورے، شریں جاگہ ہم بوشتے، او مارا گوانک۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، کئے گپ ایں جناب؟ بخشی وفا جان، شم اورماڑا۔ تئی آواز ڈسٹارشن پیداک ایں، ڈسٹارشن سک باز پیداک ایں، پمیشکا ما ایر کنٹینیو کت نہ کنیں۔ گڑا نوں ما چون بکنیں، یک نمبرے ما شمارا دیاں، 03212551878 سرا شما باریں گوانک بکنیں، بلکن اودا صاف بباں، بلے پدا نیٹورک ایشو بیتیں، چا اے ٹیلیفون گڑبڑ بوت، شور سک باز پیداک ایں، ما پہلی لوٹیں۔ شما 03212551878 سرا گوں ما جڑت کت کنیں۔ تہ نازش مارا فون کت، آواز صاف ات، بلے درمیان ءَ نوں آواز ہنچو شور انت، من نزاناں چی بوت، درمیان ءَ اے مسئلہ چہ کجا چہ اتکا۔ چا کمکے ٹیلیفون ہم شما بند نہ کنے، ٹیلیفون کٹ کنے، کٹ کن ٹیلیفون ءَ، ٹیلیفون ءَ نوں مکن، من چیک کناں لائن بارے چونیں، لائن کہ صاف بیتیں، گڑا ما پدا شمارا زانت کت کنیں۔ اوفو۔ جی۔ جی، من یلا لائن صاف نہ۔ خالد جان، کمکے سوت دیاں، ما ایشی چیک کنیں۔ جی، مئے گوشداروکاں کمکے ایشو است ات اور ایشو ءَ ما انجینئر ٹیم ءَ جہد کت، خالد جان تئی لک منتوار کہ تو مسئلہ ءَ را، جیڑہ ءَ را گیش و گیوار کت۔ بہر کیف، نوں ما دیوان ءَ دیما بریں۔ 08524143770 سرا گوں ما جڑت کت کنیں۔ جی، چارن کہ انا پدا ات، جن پدا ات۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ، نہ بوگ ءَ، منی یلا مسئلہ ہستیں، برقرار ایں پدا۔ بلے درمیان ءَ آواز شر نہ بی، آواز شر نہ بی، آواز شر نہ بوگ ءَ۔ پی ٹی سی ایل خراب ایں، شما گڑا پی ٹی سی ایل چہ یلہ دیئے گڑا نوں موبائل ءَ بیا مردم چی گڑمن جیوا۔ مئے بازیں گلیں گوشداروکانی کلوہ ہم اتکاں، کلوہ ہم بھی آوار کنیں۔ 03212551878 سرا شما گوں ما جڑت کت کنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہاو، تو سوب کو کہ من نام کے موبائل گندے؟ ہاں، من اشتگ تو وار مش کتگ۔ شر کتا، شر کتا۔ بلے کہ کاردامی ہم کجامی ٹائم ءَ رونت ایں۔ بلے چونکہ ما، جی، جی۔ زانگ ءِ بارہ ءَ گپ جنگ ءَ، بلے جستے ما کتا گشک آپ چی یے؟ گشک آپ پلکلا۔ گیشینتگ ءَ، ایشی ءَ را ہم وایتی انگت بقول کراچی والانی ءَ، ایشی ءَ ہم نیٹورک شتاں۔ بلے جو کاردامی شتاں، کاردامی شتاں۔ جی ہو، مئے بازیں گلیں گوشداروکانی کلوہ اتکگ انت، کلوہاں ہوار کنیں۔ نصیب اللہ کلانچی تنا وہد اتک ٹیلیفون بیا۔ نصیب اللہ کلانچی چہ کلانچ ءَ مارا گوش دارگ ءَ انت، دوست دارگ ءَ انت، لک منتوار۔ نصیب اللہ کلانچی دوست دارگ گوش دارگ ءَ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، جوڑ ئے ڈڈ ئے برابر ئے؟ ساہ کپ۔ جان و جگر ساہ کپ، ساہ بدل تئی کستر قمر بدل چہ پسنی ریکٹس ریڈیو کلب ءَ چہ گپایاں۔ جی، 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 ریڈیو کلب انگہ شمئے است زندگیں؟ ہاں سر، زندگی من کہ زندگ و آبی زندگیں۔ اللہ ترا 10 آمین، آمین سر، آمین۔ 10 جہان است و نیست۔ بلے سر، دیوان مرچی تو باز جوان ہے، وش۔ آپ منی کیا پوری گس پشتا تو نشتے پروگرام کرنے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مئے انجینئر ٹیم ءِ جہد برجاہ کہ آواز صاف و سلہ ءَ بیتی، کرا تئی گوشاں۔ بلے سر، توری فون مونا تی شرکا سٹکم گوشدارگا تی کرکر کے مانتے۔ اتکا شر ہیں۔ جی، بگوش۔ باز جوان وشیں سرحالے سر۔ جی، جی۔ بلے جا۔ بلے پرچہ یہ سر، اقتصاد لوٹی مطلب بادی مات تو پت پہ وتی رستے ہیں کہ زاگاں سوب سر بادی اسے جان مانا پسو دا مالی تیار چکنا پہ اسکول واسطہ۔ جی ہاں، باید ہمیشہ۔ پرچہ کہ ہر چیز رسی تر وانگ نہ رسی سر۔ جی، یہ گندے شوت پڑا دوار نیت۔ جی، وہد ما۔ سر، یہ تو کار کنے، دگہ جاگہ رو روزگار کنے، بلے یہ اسے بوت نہ کن۔ اے بوت نہ کن۔ شو دوار پدا نہ رسی۔ تو وت ونتا انا قمر بدل؟ ہاں سر، ما ہشت ونتا، ہشت چہ بعد گڑا پدا منی استے ما ابو مات وپید بیت، گڑا پدا ایشی چہ بعد گڑا ما اسے اسکول نیت شو۔ بچا حضر و بیتن کہ تی وانگ و زانگ اسٹاپ بو، تی دست خرچی نہ بوتاں، تو نہ رستے گوں تی ذمہ داری گیشتر بوتاں، تی شوق پروشت نو ہمیں وجہ چہ تی وانگ و زانگ مہتل بو۔ بلے سر، شما وت سر، مئے استاد ماسٹر، شما ریڈیو گوشدارگ ءَ، ما جی، جی۔ اسکول ءَ چہ کمتر، شما چہ آیاں چہ کمتر نہ ئے۔ جی، جی۔ شما مارا گیشتر سرپدی دئیگ ءَ سر، بالکل۔ تو جلیل صاحب ایں۔ جی، جی، بالکل۔ لک منتوار۔ علم حاصل کت کنے، علم زرت کت کنے۔ لک منتوار۔ سر، بلے سر، یک وتی مراد بخش قاسمی مدے دل کے سینہ گما چاکو بھی۔ میرے وفائے بدل آ بھی بانک شاری بلوچ نام ءَ چے۔ بارے کم۔ میجر و جی، جی۔ کم کہ بگوشی یا بول، یک دو مصرع چلانی۔ منا ای سک دوست بی۔ کم کہ یک دو مصرع۔ آہاں۔ مدے دل کے سینہ گما چاکو بی، تئی مہر و وفائے بدل آکو بی۔ مدے دل کے سینہ گما چاکو بی۔ جی، صوفی نذیر ءِ، صوفی نذیر ءِ پربند مراد بخش آپسری ءِ توار ءَ شما گوشانی ندریں۔ مدے دل کے سینہ گما چاکو بی، مدے دل کے سینہ گما چاکو بی۔ تی مہر و وفائے بدل ہاکو بی، تی مہر و وفائے بدل ہاکو بی۔ مدے دل کے سینہ گما چاکو بی۔ باپشتی بی جی ایم ءَ ما شمارا اے سوت ءَ اشکنائینگ ءَ بیں، پرچہ کہ وہد ہم نیست ایں۔ شما کلوہ ہم باز، منا کارے ہم، ایمرجنسی نوں کپتا۔ مارا گوش دارگ، دوست دارگ ءَ انت، سلام دیگ ءَ انت، گوشگ ءَ انت کہ من پروانہ، پروانہ گورکوپی تی لک منت وار دوست دارگ گوش دارگ ءَ آہگ ءَ گوما جڑگ ءَ۔ شم اورماڑہ چی عیسیٰ مراد گوما جڑتا و دیوان ءَ دوست داری گوش داری لک منت وار۔ نثار میجر جتوی، ساجد حافظ جتوی، جت بل نگورا چی، روزگار و لاپ انسان ءِ بنکی لوٹ انت، بلے وانگ پہ لاپ و روزگار ءَ، بلے وانگ شما نبشتہ کتا کہ روزگار و لاپ انسان ءِ بنکی لوٹ انت، بلے وانگ پہ لاپ و روزگار ءِ واسطہ نہ انت۔ وانگ وتا سرپد بوگ ءِ نام انت۔ وانگ جہان ءِ سرپد بوگ ءِ نام انت۔ وانگ ساچشت و پٹ و پول ءِ نام انت۔ وانگ سرجمیں بنی آدم ءِ ایدگہ ساہدارانی آجوہ کنگ ءِ نام انت۔ و بلوچ نودربرانی سرا اے الم انت کہ ما چے وانگا ایں و پہ کئی ہاترا وانگا ایں۔ سلام۔ سلام بانکیں گوہار نصیرہ، اللہ بخش و مہر جان بچکند و شاری بلوچ و آرگل دشتی ءَ را۔ باز جوانیں پیغام یت، نثار میجر، آہگے گوما جڑگے گوں دل ءِ جہلانکا منت واراں۔ مارا گوش دارگا انت، سلام دیگا انت، لالا قدیر گوشگا انت، ساجد الہی چہ دشت ڈڈے چہ۔ ساجد جان، تو ہم مئے لالک ئے، آہگے گوما جڑگے گوں دل ءِ جہلانکا منت وار۔ دراج بریں پیغامے بانک بانی ءَ پلیں برات ءِ نام ءَ درائی کتہ، بزاں قدیر واحد ءِ کہ مدام وشیانی تہا باتے، کم سوچیں مردم ہر گپ ءَ غلط سمجھاں۔ اے مزن سوچیں مردم غلط کدی ہم پہ دگرے واسطہ نہ سمجھی۔ وانگ پہ زانگ انت و وانگ تئی چم ءَ پچ کنت و ترا شریں راہ پیش داری و ترا شریں و بدی ءَ پیش داری، شری و بدی پیش داری، نیکی و ہرابی ءِ سوجا دنت۔ و دعا بکنے کہ گوشداروکاں کہ اسحاق اسد مرچی روچ ءِ 3 بجا ڈاکٹر ءَ شتا، اللہ پاک جلدی وش بکنتے، پادے وش بات و زوتاں چہ زوت۔ آمین۔ آمین۔ ما دعا کنیں اللہ تبارک و تعالی شفاء عاملہ و کاملہ نصیب بفرمائنی۔ جی، گلزمین دشتی، وانگ زانگ شریں چیزے۔ آ مردم کہ واننت آہانی چم و دل پچ بنت، وتی بد و نیکاں زاننت و کسی چمدار نہ بنتیں۔ روتگ وانن، روتگ وانن؟ روتگ وانن۔ تو ملکانی روتاک وانن، منی تو گوشگئے۔ و ملکانی جاوراں روتاک و روتاک وانن کہ ملکانی جاور حالاں سرپد بنت، دیوانا دو گپ جت کننت، پہ لگتمالیں زندمانی وتا رکیننت و رکینت کننت۔ ہر شری و ہرابی ءَ زاننت۔ بالکل راست گوشی، ہمے ڈولیں مہران بالگتری، مہران رضا بالگتری چہ تربتا چہ رومن توکا تئی کلوہ اتکگ ات، پمشکا شری ءَ وانگ نہ بوت۔ بانک شاری تربتی گوشگائیں کہ سلام علیکم ریڈیو درپشناک استال قدیر واحد سلامت بات۔ وانگ و زانگ انسان ءِ سہمی چم ءَ، وانگ انسان ءِ واسطہ اشد ضروری ایں، بزاں باز ضروری ایں، بغیر علم ءَ انسان ہچ دیم روی کت نہ کنت۔ وہدے جدیدیں علم و زانتکاری پہ بنی آدم ءَ جوان انت، چہ جوانتریں منی کلوہ انت کہ وتی چکاناں وانگ ءِ سکین ءَ بدیت۔ راست گوشے، ہمے دابا مارا یات کنگا انت ماسٹر دلجان رضا بالگتری تربتا چہ دیوان دوستدار ءَ گوش دارگ ءِ زیبناکی ءَ تو گوشگ ءَ کہ زیبدار ایں، گوشنت کہ آپ انت یا گست، گست آپ ءَ، آپ ءَ گوشاں او گالوار ءِ ردا۔ جی، ما گوشگا ات کہ گشک آپ چی؟ گشک آپ ہمیشی کہ کشارے پیمازے، بالفرض دو یک جاگہ کہ رستہ جملوکیں، گڑا یکے تو کشے دومی جاگہ کشے، ایشی ءَ را ما گوشاں گشک آپے، گشک آپے کن۔ اے جست راستیں پسے۔ بالکل تو داتا، ہمے ڈولیں لک منتوار، واجہ دلجان رضا بانی، سلام دیگا یک رندے پدا تو اتکگے، لک منتوار۔ بخشی وفا چہ سرکی لوپ اورماڑا چہ اتکا دیوانا دوستدارا گوش دارگا۔ ہمے رنگا گوہر عارف بالگتا چہ، گوہر عارف دیر انت تو گار بوتگے منی کسانکیں شرکیں برازت، گوہر عارف۔ سر چونیں تئی وش و نازرکیں طبیعت؟ بالکل وشیں سر، سرحال باز وشیں۔ وانگ و زانگ ہر بنی آدم ءِ واسطہ لازمی انت، بزاں مردم ءِ واسطہ لازمی انت وانگ و زانگ۔ مردم ءِ واسطہ، مردم یا مردما یک شریں و زانتکاریں انسانے جوڑ کنت۔ فرمائش شوکت سفر ءِ، کجے منی چمانی نور، کجے منی چمانی نورا ضرور ما شما گوشانی ندر کنیں۔ بانک شاری، تو شے قدیر واحد منی میسجا دل ءِ تہا وان بلکیں اے وڑ مگوشے شر نہ۔ اچھا، مہر جان مہر و ملک جان۔ اچھا، پلیں سری کلگا چی مارا گوش دارگا شمے لک منتوار۔ دل و شپا کنڈے لک مارا چی مارا گوش داری تئی ہم لک منتوار۔ ہمے دابا مارا گوش داری یاسین واحد، متین واحد گوں وتی برات و گوہاراں۔ شمے ہم لک منتوار۔ عبداللہ راہی دشتی، چہ تربتا چی مارا گوش دارگا عبداللہ راہی دشتی تئی ہم لک منتوار۔ اے بوتا شمے روان داتگیں کلو۔ نوں من دیوان ءِ گڈی بہرا شوکت سفر ءِ فرمائش کنگ بوتا منی برازتکا گوہر عارف ءَ۔ گڑا گوہر عارف، من تئی فرمائش ءَ کہ پورا مکناں، پیلا مکناں، گڑا ناسرجم بی، پرچہ کہ منی واسطہ 5 منٹ ہستیں، یک کارے ارجنٹے من انوں کپتا۔ ما پمیشکا وائنڈ اپ کنگ پروگرام ءَ را، گڑا لوٹیں چہ شما چی اجازت، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے، بوانے و بوانے، وانگ و زانگ شریں و پہ شما پہ کل۔ گڑا نیست انت شوکت سفر دگہ یکے۔ شوکت سفر ءِ جند چہ کمپیوٹر ءَ چہ تتکا۔ گڑا یک پرمندے شمارا گوشداریں، ما لوٹیں چہ شما چہ اجازت۔ انشاءاللہ باندا گندگ بیں۔